پاگل اوئے۔ پاگل، تو پاگل، تیرا پیو پاگل، کھل۔ تیرا یہ پاگل ہے اوئے۔ تو پاگل ہے، تو پاگل، تیرا پیو پاگل، می پاگل آنے۔ تو می پاگل آنے، پاگل، می پاگل آنے، سارے می پاگل آنے۔ میں پاگل تے نہیں، می سارے پاگل آنے۔ اوئے، اوئے، پاگل، پاگل۔ سارے پاگل آنے۔ ارے، میں پاگل ہاں۔ میں پاگل، میں پاگل تے نہیں ہاں۔ تیرا پیو پاگل، تو پاگل، تیرا پیو پاگل آ۔ تو می پاگل آخنا ہے، تو می پاگل آخیا، تو می پاگل آخنا ہے، میں پاگل نہیں۔ تو می پاگل آخنا ہے، ہاں؟ تو پاگل آخیا مجھے۔ اوئے۔ تیرا پیو پاگل، تو پاگل، تیرا پیو پاگل، تو پاگل، تو پاگل ہے، تو پاگل، تو پاگل ہے، تو پاگل ہے، تیرا پیو پاگل ہے۔ پاگل۔ چلو جی۔ میکی پاگل آ۔ تو پاگل، تو پاگل ہے، تو پاگل ہے، تو پاگل ہے، میکی پاگل آ، تو۔ پاگل، سارے پاگل۔ میں آن پاگل۔ تساں پاگل۔ تساں پیو پاگل۔ اے پاگل جیا کدھر پیا سنا؟ ارے میں پاگل۔ او کدھر ہے؟ کیا کرائی نہیں؟ او جعلی نوٹ چاہے نہیں جل۔ جعلی نوٹ چاہے نہیں۔ میں جعلی؟ او اے نوٹ جعلی ہے۔ دوئے کی نہیں تھا۔ کونی تھا آئس کریم جل۔ اوئے جعلی چاہے نہیں، دوئے کی نہیں تھا۔ اوئے وی جعلی ہے، جل اتھا دماغ نہ خراب کر، چل۔ اوئے کاغذ ہے، اس کی میں کیا کراں؟ جل۔ اے سارے جعلی چاہے نہیں، نہیں میں کیا کراں؟ چل جل اتھوں۔ پتہ نہیں کتھوں آ رہے نے، جعلی پیسے چائی تے آئس کریماں کھانے تھی۔ چل جل کم کر اپنا۔ میں پاگل ہاں، تو پاگل۔ ہاں، جعلی۔ پاگل ہے۔ تیرا پیو پاگل، تو پاگل ہے۔ تیرا پیو پاگل ہے۔ تیرا پیو پاگل۔ تساں نا پیو پاگل، تساں پاگل ہو سارے، سارے پاگل، میں پاگل ہاں۔ سارے پاگل۔ اچھا۔ تکھیں پاگل پے۔ اچھا، پیسے۔ چلو، چھیڑنے آں۔ سنگلا پاگل۔ اوئے، اوئے، میں پاگل تو نہیں ہاں۔ نہ، نہ، میں پاگل تو نہیں ہاں۔ اس نے کول پیسے ہوئے۔ اوئے، میں کلفی گھنساں۔ میں کلفی گھنساں۔ میں کلفی گھنساں۔ میں کلفی گھنساں۔ اوئے، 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 میں کلفی گھنساں۔ اوئے، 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 کیا کرنے اوئے؟ ایک منٹ، ایک منٹ، کھلو، کھلو۔ بابا، میں پاگل تو نہیں ہاں۔ نہیں، نہیں، مکی پتا، مکی پتا، اوئے۔ میں آنے پاگل ہے۔ کیاں مارنے اس کی؟ سارے آنے پاگل ہے۔ پیسے تو لیکن پیسے کیسے؟ یارا، چنگے بھلے تساں سمجھدار گھرے نے بندے لگنے ہووے۔ تے کیاں اس بیچارے پاگلے کی مارنے ہو؟ تساں ہن کدھر جلے؟ عیدی نی شاپنگ کرن جلے ہو؟ یارا، ایک گل سنو، یہ بھی تو کوئی انسان ہے۔ تکیا کرو، عید جدوں اچھنی نا، تو خالی اپنے بارے چ نہیں، یہ جے بندیاں نے بارے چ بھی سوچیا کرو۔ یہ پیسے دے، یہ جعلی؟ تک یارا، او ایسا مسلماناں نے حالات تک۔ میں کلفی گھنساں۔ یہ غریباں کی کچھ پتہ نہیں کہ میں پیسے کی دے، خوش ہونا پیا، میں پیسے چائے، تے کسے غریبا کی تکے نا، جعلی پیسے چائے تے او وی تساں کھسنے۔ اوئے خیال رکھو یارا انہاں لوکاں نا۔ اساں لوک عیدیاں تے بنانے آں، اپنے کپڑا چیلا، ہر چیز خوشی خاشا نال گھننے آں۔ تے انہاں لوکاں نا وی حق بننا۔ او انہاں پر خیال رکھو۔ اے جڑے تساں گھنی تے شروع ہوئی پینے ہو نا، بکرا کدا اتنے نا، تے آپو تساں خوش ہونے ہو۔ ہن دند پیا کڈنا ہے اس کی تکی تے۔ یارا کوئی خیال کرو، یہ جے بندے نا خیال رکھیا کرو۔ تے عید قربانی نا مطلب پتہ ہے کیا؟ کہ اپنا من مارنا، اپنا آپ قربان کرسو، تے تاں اللہ قربانی بھی قبول کرسی۔ چلو گچھو تو۔ ہن دند کڈنے اتھے اسی تے۔ ماں پیو سمجھان نا تاں پتہ لگا تساں کی۔ یہ کیا کیتا؟ 10 من نی ٹنڈی بھائی گلے۔ اٹھو، اٹھو، اٹھو۔ میں تساں کی گچھی کپڑے گھنی دینا عیدی نے۔ اوئے چھوڑو۔ ادھر۔ کلفی گھنساں۔ اوئے کلفی والے نہیں ہے، جعلی ہے۔ بابا میں کلفی۔ اوئے اللہ نے بندیا۔ آ لا، آ لا، آ لا، کلفی گھنساں، لاؤ جتی۔ ہاں، کلفی گھنساں۔ او دوئی جتی کدھر گئی؟ آ لا، چلو، چلو۔ کلفی گھنساں۔